سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ کرو، کرو۔ السلام علیکم میرے پیارے دوستو، میں ہاں تہاݙا بھرا فیاض ڈیریوال۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے اپݨا ٻہوں ہی مزیدار ولاگ۔ ساکوں چند دوست ملݨ آئے ودن ڈی جی خان توں۔ ایوا بلوچ، ہائے ہائے، کیویں ولاگ شروع کروں نہ کروں؟ ولاگ زبردست شروع کرݨے، بھراویں کوں چس آ ونڄے، چس آ ونڄے، مزہ آ ونڄے۔ تے دوستو، جیڑھے دوست آئے ودن انہیں نال ویڈیو وی اساں بݨاوݨی ہے۔ تے تساں ولاگ ݙیکھو، ڄلدے پئے اپݨے ولاگ دی طرف۔ تیری شکل لمبی بھی ہے۔ ہاں، ہاں۔ پچھلے دی یار دی۔ اتے کڈھاں۔ ادا دوستو، تہاکوں آکھے وے کوئی مہمان آئے ودن ساݙے، اساں ہݨ ڳئے تاں پھس۔ ٹھیک ہے، کڈھیندے پئے، ویندے پئے ٹک ٹاک بݨاوݨ۔ اچھا میرے پیارے دوستو، تہاکوں اساں آکھیے مہمان ساݙے کوئی آئے ودن، اے کوئی فین ہن ساݙے، ٹک ٹاک دے ویڈیو شیڈیو ݙیہدے رہندے ہن۔ ساݙا ہک ہمسایہ ہا، اوندے نال کوئی سلام دعا ہئی، تے انہیں آکھیا یار ساݙے نال ویڈیو شیڈیو بݨواؤ۔ تے ہݨ ویندے پئے، رستہ ہے کائنا، ساݙی جاہ ہے کھجی آلی، نہ ٹک ٹاک بݨیندے رہندے ہیں۔ تے اے بھرا ݙوہیں ہن پئے، ہݨ جاتے ہݨ انہیں کوں نیندے پئے، کوئی ویڈیو شیڈیو بݨیندے ہیں۔ تے ٹک ٹاک دے ولا تہاکوں ویڈیو ݙکھلیسوں۔ چھکی ڄل، چھکی ڄل، ایہو رستہ ہی۔ اوئے ہوئے، آ بھرا پہلے ایݙے آ ٻہہ توں۔ آویں، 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 آویں۔ پہلے ایندا تعارف کروا گھنوں۔ ہاں۔ تے سب توں پہلے بھرا، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے؟ الحمدللہ، طبیعت صحت سیٹ ہے؟ اللہ دی رحمت ہے۔ تے اچھا بھرا، ہݨ تھوڑا جیہا تعارف اپݨا توں خود کروا چا۔ کیڑھے علاقے دے ہیں؟ ادا میں آیا چوک چرتے کنے۔ ماشاءاللہ۔ کون تھیندے ادا؟ میں لشاری تھینداں۔ اچھا، ساݙے ویڈیو شیڈیو ݙیہدا ہوندا؟ یا ویڈیو شیڈیو ݙیہدے تے توں ساݙا فین ہے۔ اچھا۔ بھرا فیاض کوں ملوں، انہیں محبتاں ہوون۔ چلو شکریہ۔ اللہ کوں خوش رکھے۔ اچھا، تیکوں ادا کیویں ٹک ٹاک دا شوق ہے؟ بس ادا بس ایویں تیݙے ایہو ݙٹھے سے، بس شوق تھی ڳئے۔ چلو ماشاءاللہ۔ یا۔ اچھا، اپݨا یار ناں تے ݙسا چا۔ میݙا ناں محمد کامران ہے ادا۔ محمد کامران، ماشاءاللہ۔ ادا اساں چاہ بوتل ہی پیتی ہے۔ صحیح تے ہے۔ انہیں کوں ٹک ٹاک دا شوق ہا، اساں پروں بݨیندے ہاسے میوے دے کولوں، تے تھوڑا جیہا اونکوں کم یاد آ ڳئے، میوے ہک ادھ ویڈیو بݨائی سے۔ تے اس توں بعد اساں کہ یار بھرا ایݙے آ، کھلا ماحول ہے، سکون نال ٹک ٹاک دے ویڈیو وی بݨیندے ہیں، چلو ولاگ ہی بݨا گھنسوں۔ اس توں بعد ہک ٻیا بھرا آیا ودے، اینکوں تھوڑا نچوں چھٹیاں ودیاں نا۔ ادا کیا حال ہے خان؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہیں، خوش ہیں، طبیعت صحت سیٹ ہے؟ جی ہاں سئیں، اللہ توں ہی تھوڑا تعارف اپݨا کروا چا بھرا۔ میں سئیں دیرہ غازی خان چوں آیا ودا۔ ماشاءاللہ۔ جی ہاں، نوران شاہ میرا گھر ہے سئیں۔ اچھا۔ جی ہاں، میں ونوں ذرا چکر لاؤ جوان کولو۔ ماشاءاللہ۔ اچھا، توں ناں تاں اپݨا ݙسا۔ میرا ناں ذیشان علی ہے سئیں۔ توں ہی ٹک ٹاک بݨیندا رہندیں کیا نا؟ جی ہاں سئیں۔ واہ واہ، ݙیہدا رہندیں، بݨیندا رہندیں؟ ݙیہدے رہندے سے سئیں، بݨیندے رہندے سے۔ اچھا بندہ۔ اچھا یار، ہݨ اساں ویڈیو بݨیندے پئے ہیں۔ جی ہاں سئیں۔ تے فنی ویڈیو بݨیندے انہیں نال۔ مزہ آیا، تساں ݙیکھسو۔ تے اساں ٹک ٹاک دی جیڑھی ویڈیو سی، ٹک ٹاک the link ݙے چھوڑیسوں، ٹھیک ہے؟ جی۔ تساں ول ݙیکھسو۔ چلو بھرا، تہاکوں کھجی تے چڑھیندے پئے۔ اے کھجی ہے۔ جی ہاں سئیں۔ تے انہیں کوں شوق تھیا ہویا تھا کہ او جیڑھی وائرل کریندی ہے کھجی، ساݙی بختیں والی ہے۔ اچھا سئیں۔ اونہی تے اتے چڑھیندے پئے۔ ہیوے چکڑ بھرا۔ کھڑو۔ مار کر کھجی تے چڑھدے پئے۔ ابا وہ دھاڑ وہ، میکوں بچاؤ یار، بچاؤ، میں ڈھانداں۔ جلدی آ، بھڄ جا، بھڄ جا ماما۔ میں ڈھانداں ماما، جلدی آویں۔ ہوئے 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 دوستو، ٹک ٹاک بݨا بݨا تھئے پگھروں پاݨی پئے۔ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے۔ ادا سوکھا ہے، اوکھا ہے ٹک ٹاک؟ اوکھا ہے ادا، اوکھا ہے۔ تساں آہدے وے یار آسان ہوسی ویڈیو بݨاوݨ، بڑا ٹائم لڳدا ہے، یعنی کھجی تے چڑھا چڑھا ایندی اکھ بدھڑ تھی ڳئی ہے۔ پکی ڳالھ ہے، تھک پئے۔ تھک پئے بھرا؟ ہاں۔ ݙیکھ سہی۔ چلو ہݨ ولا اڳوں ملدے ہیں۔ ہݨ آ ڳئے ہیں اساں دکان تے، ویڈیو ٹک ٹاک دے بݨا بݨا کے تھک ڳئے جوان، ایں غریب کوں تھیا کھڑے وے زکام۔ تے ہݨ بھرا، چھوہر کوں پٹھی آ وے تے پیسے ݙے ونڄ تے چاہ چا پلا۔ یار توں حال احوال کر وے۔ اے شودے کھڑے تے ایندا شاگرد ہے، ایں خان دا۔ کیا حال ہے بھرا؟ سنگت ٹھیک ہی وے، خوش ہی وے، طبیعت صحت ٹھیک ہے بھرا؟ اللہ خیر کرے۔ ادا ہݨ اپݨا تعارف کروا جا توں بھرا۔ انشاءاللہ بھرا، فیاض خان بھرا ہے، ادا ٻئی ڳالھ کائنی، ماشاءاللہ اڄ ویڈیو شیڈیو بݨائن سے، دیرے کولوں ایندے فین آئے ودے ہن، انہیں نال ہی ویڈیو بݨائی سی بھرا۔ تے ادا ایندے دوست آئے ودے ہن۔ سئیں کوں درے ݙیوے بھرا۔ تے انہاں نال ٹک ٹاک بݨائے سے، شودے تھئے بغا کھڑے نے، کھجی تے چڑھا چڑھا۔ انہیں مہمانیں کوں۔ ہیلا گلا تھیسن نا۔ ہیلا تھیسن، یا چھوڑ ویسن۔ ہیلا تھیسن بݨے سن نا، یا جوان لڳے رہسن۔ انشاءاللہ۔ تے ادا، اپݨا ہݨ ناں تے ݙسا چا انہیں کوں مار سارے ولاگر کوں۔ میرا ناں عرفان ہے، ادا چھابری گنڈے تے دکان ہے میری۔ ماشاءاللہ، ایندی دکان ہے درزی دی، غریب اپݨا گزارا کیتی رہندے۔ تے ادا، آ ہݨ چاہ گھندا، انہیں کوں چاہ پلیندے، انہیں کوں زکام شکام تھیا کھڑے۔ اے دا سارا چھابری دا شہر ہے۔ تے تہاݙے کول گاݙی سٹارٹ نہیں تھیندی میں نا؟ نہ، نہ، تیل بند ہے، ہݨ آن۔ اچھا۔ آہدا اے جو چا گھنݨ پئے، اے خان دی دکان ہے درزی دی چھابڑی اچ۔ اے غریب اپݨا کپڑے استری کرݨا کھڑے۔ خان، سݨا۔ ٹھیک ہے، ہتھ ہے با موبائل اچ ہے۔ ناراض نہ تھیویں، ہیں؟ جو آندے مچھیں کوں تا ہے۔ توں سݨا یار۔ اے ساݙے خان میرے حاجی دا چھوہر ہے۔ یار توں سݨا۔ ٹھیک ہے، ٹک ٹاک تے زور لئی پیا رہندے، اتھاں کوئی آیا ہو کر۔ اے ٹک ٹاکر ہے ویلا، اپݨا ناں تے ݙسا جے یار۔ فہد۔ فہد، واہ یار واہ، تیرے ٹک ٹاک دے ویڈیو جیڑھے فین ہوئے نا، آکھ میکوں لائک مارو۔ آکھ تاں۔ نہیں آہدا۔ میوا بلوچ۔ یار نال۔ آ یار توں ہی سݨا۔ اے میوا خان تیرا چھوہر قابو ہے۔ او بھائی ݙری ہئی، ݙری ہئی۔ میوا خان اے ولاگ اساں کے چھوہریں نال بݨا گھنوں۔ بݨا یار نا۔ ہاں، ویڈیو بݨائے سے جو کو کھجی تے چڑھے کھڑا، ادھا ادھا گھنٹہ تک ہویا۔ اچھا۔ تے ولاگ شلاگ بݨائے سے، او کیا حال ہے؟ ویڈیو بݨائے سے۔ اڄ مہمان آئے ودن، چلا خوش تھی پوسن۔ ہاں، صحیح۔ تے اس توں بعد مارکا سنگت ساتھ، اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے تے لائک شیک مار چھوڑائے، تے ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو۔ تے میوا بلوچ۔ چینل تے کوئی نہیں ویندا پیا۔ کوئی نہیں ویندا پیا۔ آہدے وچ پرچے سکیم کریندے ہیں، چینل تے پہنچ ونڄائے۔ ایویں۔ ہاں۔ توں آکھ یار، میرا آکھݨ تے نہیں منیندے۔ سکیم پیندے ہیں کوئی 125 دی۔ ادا ہاں، پچھے ہر کوئی ویسی۔ ویسی۔ سکیم پیندا پئے، 125 ملسی، سبسکرائب کر چھوڑے تو لا دے۔ یار توں آکھ نکڑا، آکھ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ کرو، کرو۔ اللہ حافظ، ہاں۔